پنهونء ڏي، هلندي هوت پنهونء ڏي، پيرين پنڌ ڪندياس. هلندي هوت پنهونء ڏي، پيرين پنڌ ڪندياس. جي پيرين پنڌ ڇڏيو ته گوڏن ڀر گسڪندياس. جي گوڏن گسڪڻ ڇڏيو ته چيهل ڀر چرندياس. جي چيهل چرڻ ڇڏيو ته هٿن ڀر ايندياس. جي هٿن اچڻ ڇڏيو ته ٺوٺن ڀر ٺلندياس. جي ٺوٺن ٺلڻ ڇڏيو ته سيني ڀر سرندياس، جي سيني سرڻ ڇڏيو ته اکين ڀر ايندياس، جي اکين اچڻ ڇڏيو ته روحاني رڙندياس، مرون ٿي مرن سان جبل جهاڳيندياس، مليا ته ملندياس نه ته گهوري جان جتن. سڀ کان پهريان سموري قيادت، قومي ڪارڪنن، منهنجا ساٿي ۽ دوستو توهان سڀني کي ڀليڪار، جيئي سنڌ، جيئي لطيف، جيئي عالم انسانيت. ساٿيو! اڄ اسان ان قومي شهيد جي ورسيء تي گڏ ٿيا آهيون، جنهن جو قومي پورهيو ڪڏهن به وسارڻ جهڙو ناهي، جنهن جي قومي پورهيي تي سموري سنڌ جو شعور ناز ڪري ٿو، جيڪو ٽارچر سيلن جو فاتح هو. جيڪو ٽارچر سيلن جو فاتح هو، جنهن پاڻ شهادت ماڻي پر آڻ هرگز قبول نه ڪئي، جنهن سنڌ کي سورٺ ڏني، سسئي ڏني، سارنگ ڏنو، جنهن جا لفظ آهن ته زندگي تمام پياري هوندي آهي، زندگي تمام پياري هوندي آهي پر جڏهن مقصد عظيم هوندو آهي ته ان مقصد کي حاصل ڪرڻ لاء ان عظيم زندگي کي قربان ڪيو ويندو آهي. ان مقصد کي حاصل ڪرڻ لاء ان زندگيء کي قربان ڪيو ويندو آهي. جي ها قومي شهيد سائين استاد سائين هدايت لوهار جي قومي جدوجهد سنڌي ڪارڪنن لاء اتساهيندڙ آهي. اي ڌرتي توکي دان ڏنا، اي ڌرتي توکي دان ڏنا، ڪنهن لڙڪ ڦڙا ڪنهن ماڪ ڦڙا، جن توکي رت جو ريڄ ڏنو، سي جڳ ۾ پاڻ ملهائي ويا. استاد سائين هدايت لوهار جي جدوجهد سنڌ وطن جي قومي حقن لاء هئي. سندس قومي جدوجهد تحريڪ ۾ نمايان آهي. ان جي قومي جدوجهد سنڌ وطن جي قومي تشخص سان قومي تشخص سميت سنڌ وطن جي قومي حقن لاء جي جدوجهد ۾ آهي. اها قومي تحريڪ ئي هوندي آهي جيڪا ڪنهن به روشن مستقبل جو ضامن ٿيندي آهي. اڄ پنجاب طرفان سنڌو درياء مٿان ڇهه نوان ڪئنال ڪڍڻ ۽ سنڌ جي زمينن تي فوجي قبضي ۽ والار جون سازشون ٿي رهيون آهن. اهڙي وقت ۾ انتهائي ضروري آهي ته اسان پنهنجي وطن جي وارثي ڪيون. اڳي ڪالاباغ ڊيم ٺاهي سنڌ سڪائڻ واري هوڏ هئي ۽ هاڻي وري پنجاب طرفان سنڌو درياء مٿان ڇهه نوان ڪئنال ڪڍي ۽ پنجاب جو چولستان آباد ڪرڻ جو پروگرام آهي. جي ها ساٿيو ڪالاباغ ڊيم جو ئي نئون نالو چولستان ڪئنال آهي. ياد رکو ته جيڪڏهن سنڌو سڪي ويو ته عظيم سنڌو تهذيب بنجر بڻجي ويندي. الا! ائين نه ٿئي جو ڪتابن ۾ پڙهجي ته هئي ڪا سنڌ ۽ سنڌ وارن جي ٻولي. تنهن ڪري ئي پڇتاء کان بهتر جدوجهد آهي. اڄ سنڌ اهڙي صورتحال مان گذري رهي آهي جو ٽي ٽي ڏينهن لاش رکي ايف I R يا انصاف لاء ڌرڻو هڻڻو ٿو پوي. ڀنڊن وارو مسئلو، ماڙي جلباڻي ۽ سانگهڙ واقعو اسان جي سامهون آهي. سنڌ جا وارثو! جيڪڏهن توهان چاهيو ٿا ته سنڌ ۾ ڪنهن بيگناهه جو قتل نه ٿئي، سنڌ جي وسيلن جي مالڪي ٿئي، سنڌ جا هاري پاڻي لاء پريشان نه ٿين، سنڌ جا شاگرد تعليم کان محروم نه ٿين، سنڌوء تي ڊيم ۽ ڪئنال نه ٺهن، جيڪڏهن توهان سرسبز ۽ خوشحال سنڌ ڏسڻ چاهيو ٿا ته قومي سياسي تحريڪ ۽ جدوجهد جو حصو بڻجو. ته قومي سياسي تحريڪ ۽ جدوجهد جو حصو بڻجو. هي قومي جدوجهد سنڌ وطن جي سمورن حقن ڏيارڻ لاء هڪ قومي سڏ آهي، جنهن جو پڙاڏو ٿيڻ جي ضرورت آهي. ڪئنال چوين ٿو ٻڪ نه ڏيندس. ڪئنال چوين ٿو ٻڪ نه ڏيندس. سنڌ جو پاڻي ڍڪ نه ڏيندس. جهيڙو آ ته پوء جهيڙو ٿيندو. جهيڙو آ ته پوء جهيڙو ٿيندو، ياد ڪري ڇڏ اهڙو ٿيندو، دنيا ڏسندي جنگ ڪنداسين، سنڌ پنجاب جو دنگ ڪنداسين، سنڌ پنجاب جو جنگ ڪنداسين. جي ايس.